ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىلىگە ھازىر ئۆزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا 2025-يىل 7-ئاينىڭ 7-كۈنى، ھەپتىگە دۈشەنبە، ۋەتەندىشىم. بۈگۈنكى ۋەزىيىتىمىزدىن ئېيتساق، كونكرېت ۋەزىيەت ھازىر ئۇكرائىنادا ئۇرۇش قىلىۋاتقان رۇسىيە بۈگۈنلەتىن ئەرمېنىيە تەرەپتە، ئاندىن ئەرمېنىيەگە مۇناسىۋەتلىك ئازەربەيجان، مۇشۇ ئىككى دۆلەت بىلەن زىددىيەتلەشتى ياكى ھازىر تىركىشىۋاتىدۇ دېيىشكە بولىدىكەن. بۈگۈنكى خەۋەردە شۇنداق. مەسىلەن، رۇسىيەلىك گراژدانلارنى دەمدى، ئازەربەيجان گراژدانلىرىنى دەمدە، قارشى تەرەپ بىر-بىرى ياكى ئادەم چىقىم بولىدىغان دەرىجىدە، ئۆلۈم يېتىم بولىدىغان دەرىجىدە ئېلىشقانلىقىدىن ئىبارەت بىر خەۋەر بۈگۈن ئەتىگەندە يېتىپ كەلدى، ۋەتەنداش. ئۇنىڭدىن باشقا، تۈنۈگۈنكى خەۋەرلىرىمىز بىلەن قوشقاندا، بۈگۈنكى خەۋەرلەر بىلەن قوشقاندا، مەسىلەن، تۈنۈگۈنلەتىن بىر ھەپتە داۋاملاشقان دارامسالاردىكى دالاي لامانىڭ تۇغۇلغانلىقىنىڭ 90 يىللىقىنى خاتىرىلەش پائالىيىتى ئاساسىي جەھەتتىن ئاخىرلاشتى، لېكىن جۇڭگو ۋە تىبەت ئوتتۇرىسىدا كەسكىن بىر زىددىيەت ئوتتۇرىغا چىقتى. ئۇنىڭ سەۋەبى بىرى، جۇڭگو تەرەپ دېدىكى، بىز لاما بەلگىلەش ھوقۇقى بىزنىڭ قولىمىزدا، لامانى بىز بەلگىلەيمىز، دېدى. دالاي لاما دېدىكى، سېنىڭ تىبەتكە لاما بەلگىلەش ھوقۇقۇڭ يوق، دېدى. زىددىيەت شۇ تەرىقىدە راۋاجلاندى. شۇنىڭغا نىسبەتەن بىر قىسقا خەۋەر مۇنداق، ۋەتەنداش. مودى، مەن 1 مىليارد 400 مىليون ھىندىستان خەلقى بىلەن بىرلىكتە دالاي لامانىڭ 90 ياشقا كىرگەنلىكىنى تەبرىكلەيمەن، دەپ كۆرسەتتى. ماۋزۇلۇق خەۋەر 7-ئاينىڭ 6-كۈنى فرانسىيە خەلقئارا رادىيوسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. تىبەتلەرنىڭ مەنىۋى داھىيسى دالاي لاما ھەپتىنىڭ بىرىنچى كۈنى ھىندىستان ۋەزىرى مودىنىڭ تەبرىكنامىسىنى تاپشۇرۇپ ئالدى. ھىندىستاننىڭ ۋەزىرى مودى بىر پارچە باياناتىدا مۇنداق كۆرسەتتى. مەن، دېدى مودى باياناتىدا، 1 مىليارد 400 مىليون ھىندىستان خەلقى بىلەن بىرلىكتە دالاي لامانىڭ تۇغۇلغان كۈنىنى تەبرىكلەيمەن. فرانسىيە ئاگېنتلىقى چۈشەندۈرۈپ مۇنداق كۆرسەتتى. ھىندىستان ۋەزىرى باياناتىدا كۆرسەتكەندە، ھۆرمەتلىك دالاي لامانىڭ 90 ياشقا كىرگەنلىكىنى تەبرىكلىگەندە، مەن 1 مىليارد 400 مىليون ھىندىستان خەلقى بىلەن بىرلىكتە دالاي لامانى قىزغىن تەبرىكلەيمەن. ۋەزىر مودى تەبرىكلەپ يەنە مۇنداق كۆرسەتتى: دالاي لاما مۇھەببەتلىك كىشىدۇر، مېھرىبان كىشىدۇر، چىڭ تۇرۇش ۋە ئەخلاقنىڭ ئەبەدىي سىمۋولىدۇر. ئۇنىڭ سالامەتلىكى ۋە ئۇزۇن ئۆمۈر كۆرۈشىنى تىلەيمەن. باشقا داڭلىق ئەربابلار، جۈملىدىن ئامېرىكىنىڭ سابىق پىرېزىدېنتى باراك ئوباما، سابىق پىرېزىدېنتى بىل كلىنتون ۋە سابىق پىرېزىدېنت جورج دابليۇ بۇش ۋە دالاي لامانى ئۇزۇندىن بېرى قوللاپ كېلىۋاتقان ئامېرىكىنىڭ داڭلىق ئارتىسى رىچارد جېر، يەنى خوللىۋۇدنىڭ داڭلىق ئارتىسى رىچارد جېر قاتارلىقلار دالاي لامانىڭ كۆرسەتكەن تۆھپىسىگە ھۆرمەت بىلدۈردى. يەنە بىر خەۋەر ھېسابتا، بۇ خەۋەرنى مەن جىددىي خەۋەر دېسەم بولىدۇ، ۋەتەنداش. يەنە بىر خەۋەر نېمە دېسىڭىز، ياپونىيە پادىشاسى ۋە پادىشاھنىڭ خانىشى موڭغۇلىيەنى زىيارەت قىلدى. ماۋزۇلۇق خەۋەر 7-ئاينىڭ 6-كۈنى فرانسىيە خەلقئارا رادىيوسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ياپونىيە پادىشاسى خانىشى بىلەن بىرلىكتە 7-ئاينىڭ 6-كۈنى موڭغۇلىيەنى زىيارەت قىلدى. سوۋېتلار دەۋرىدە تۇتۇپ قېلىنغان ۋە موڭغۇلىيەدە ۋاپات بولغان ياپونىيە ئەسكەرلىرىنىڭ قەبرە ۋە مۇنارىنى تاۋاپ قىلدى. كيوتو ئاگېنتلىقى 7-ئاينىڭ 1-كۈنى خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى: ياپونىيە پادىشاھى ۋە ئۇنىڭ خانىشى 7-ئاينىڭ 6-كۈنىدىن باشلاپ موڭغۇلىيەدە 8 كۈن زىيارەتتە بولىدۇ. مۇشۇنىڭغا ھەيران قالدىم، ھە، ۋەتەنداش، بىر پادىشاھ، ياپونىيەدەك بىر دۆلەتنىڭ پادىشاھى موڭغۇلىيەدەك كىچىك بىر دۆلەتتە 8 كۈن زىيارەتتە بولۇش بۇ قالتىس گەپ، ۋەتەنداش. مەن شۇڭا باشتا ئېيتتىم، سىزگە بۇنى جىددىي خەۋەر دەپ ئېيتىشىم كېرەك. يەنى جىددىي خەۋەر سۈپىتىدە ئېيتىش توغرا كەلدى دەپ شۇنداق دېدىم. ياپونىيە پادىشاھى تۇنجى قېتىم زىيارەت قىلىپ، موڭغۇلىيەنى 8 كۈن سەيلە-تاۋاپ قىلىدىكەن، ۋەتەنداش. 7-ئاينىڭ 6-كۈنىدىن باشلاپ موڭغۇلىيەدە 8 كۈن زىيارەتتە بولىدۇ. پادىشاھ ۋە خانىش موڭغۇلىيەدە دۆلەت مېھمىنى سۈپىتىدە پائالىيەتكە قاتنىشىدۇ. شۇنداقلا ياپونىيەنىڭ ياردىمىدە قۇرۇلغان ئەسلىھەلەرنى زىيارەت قىلىدۇ. ياپونىيە، موڭغۇلىيە ئىككى دۆلەتنىڭ مۇناسىۋىتىنى مۇستەھكەملەيدۇ. بۇ زىيارەت ۋەزىپىسى تۇرۇۋاتقان ياپونىيە پادىشاھىنىڭ موڭغۇلىيەنى تۇنجى قېتىم زىيارەت قىلىشى بولۇپ ھېسابلىنىدۇ. ئىككىنچى دۇنيا ئۇرۇشى ئاخىرلاشقاندا، سابىق سوۋېتلار ياپونىيەنىڭ 575 مىڭ كىشىلىك ئەسكىرىي قىسىملىرىنى ئەسىر ئالغان بولۇپ، بۇنىڭ ئىچىدە 140 مىڭ كىشى ياپونىيە ھەربىي قىسىملىرىنى موڭغۇلىيەگە ئەۋەتكەن. ستالىن ياكى روسىيە شۇ ۋاقتىدا موڭغۇلىيەگە ئەۋەتكەن 140 مىڭ كىشىنى. 1945-يىلدىن كېيىنكى 2 يىل ئىچىدە بۇ تەسلىم بولغان ياپونىيە ھەربىي قىسىملىرى موڭغۇلىيەنىڭ پايتەختىنى، ئۇلانباتۇرنى قۇرۇشقا قاتناشقان. شۇ چاغدا 1700 نەپەر ياپونىيە ئەسكىرى پايتەخت قۇرۇلۇشى ياكى ئۇلانباتۇر قۇرۇلۇشىدا ئىشلەۋاتقان ۋاقىتلىرىدا ۋاپات بولغان. خەۋەردە مۇنداق كۆرسىتىلدى: ياپونىيە موڭغۇلىيە بىلەن 1972-يىلى دىپلوماتىك مۇناسىۋەت ئورناتتى. موڭغۇلىيە 1980-يىلى دېموكراتىك تۇرمۇشنى يولغا قويۇپ، بازار ئىقتىسادىغا ئۆتتى. بۈگۈن ياپونىيە موڭغۇلىيە مۇناسىۋىتى يېقىن بولۇپ، ياپونىيەدىن كەلگەن تېخنىكا ۋە ئىختىساسلىق خادىملار موڭغۇلىيەگە ياردەم بېرىپ، موڭغۇلىيەنىڭ تەرەققىياتىنى ئىلگىرى سۈردى. بۇنىڭدىن شۇنى كۆرۈۋېلىڭ، دېمەك، ئىككى دۆلەتنىڭ مۇناسىۋىتى ئاددىي مۇناسىۋەت ئەمەس ئىكەن، ۋەتەنداش، ياپونىيە بىلەن موڭغۇلىيەنىڭ مۇناسىۋىتى. ئەمدىلىكتە يەنە بىر خەۋەر، ۋەتەنداش، ئەسلى بىرىنچى خەۋەردە بېرىشىم كېرەك ئىدى. بۇ ئالمىشىپ قاپتۇ، كەچۈرۈڭلار. پىرېزىدېنت دونالد ترامپ. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى دونالد ترامپ: «مەن جۇڭگونى زىيارەت قىلىشىم مۇمكىن. شى جىنپىڭ ھەم ئامېرىكىنى زىيارەت قىلىشى مۇمكىن» دەپ كۆرسەتتى. ماۋزۇلۇق خەۋەر 7-ئاينىڭ 5-كۈنى ئەركىن ئاسىيا خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپ مۇنداق كۆرسەتتى: «مەن جۇڭگونى زىيارەت قىلىشىم مۇمكىن. جۇڭگو دۆلەت رەئىسى شى جىنپىڭ ھەم ئامېرىكىنى زىيارەت قىلىشى مۇمكىن.» پىرېزىدېنت دونالد ترامپ جۈمە كۈنى، يەنى 7-ئاينىڭ 4-كۈنى ھاۋا ئارمىيەسى بىرىنچى نومۇرلۇق ئايروپىلاندا ئولتۇرۇپ، مەتبۇئاتقا پىكىر بايان قىلغاندا يۇقىرىقىدەك كۆرسەتتى. رېيتېرس خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى: پىرېزىدېنت دونالد ترامپ جۈمە كۈنى، 7-ئاينىڭ 4-كۈنى ھاۋا ئارمىيەسى بىرىنچى نومۇرلۇق ئايروپىلاندا ئولتۇرۇپ، جۇڭگونى زىيارەت قىلىش توغرىسىدا توختالغاندا مۇنداق كۆرسەتتى: «ئۇلار مېنى جۇڭگونى زىيارەت قىلىشىمغا تەكلىپ قىلدى.» يەنى جۇڭگو پىرېزىدېنت دونالد ترامپنىڭ جۇڭگونى زىيارەت قىلىشىغا تەكلىپ قىلغانلىقىنى، ئۇلار مېنى جۇڭگونى زىيارەت قىلىشىمغا تەكلىپ قىلدى، دەپ كۆرسەتتى پىرېزىدېنت دونالد ترامپ. مەن جۇڭگونى زىيارەت قىلىشىم مۇمكىن. شى جىنپىڭ ھەم ئامېرىكىنى زىيارەت قىلىشى مۇمكىن. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت ئىشلار كاتىپى ماركو روبىيو تىبەتلەرنىڭ باشقىلارنىڭ ئارىلىشىشى بولمىغان ئەھۋال ئاستىدا ئەركىنلىكنى تاللىشىنى قوللايمىز، دەپ كۆرسەتتى ماۋزۇلۇق خەۋەر 7-ئاينىڭ 6-كۈنى فرانسىيە خەلقئارا رادىيو ئىستانسىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. تىبەت سەرگەردان ھۆكۈمىتىنىڭ مەنىۋى داھىيسى دالاي لاما 90 ياشقا كىرگەنلىكى ھارپىسىدا، ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت ئىشلار كاتىپى ماركو روبىيو 7-ئاينىڭ 5-كۈنى بايانات ئېلان قىلىپ، دالاي لامانى تەبرىكلەپ، مۇنداق كۆرسەتتى: دالاي لاما ئىتتىپاقلىق، يەنى تىبەتلەر ئارا تىنچلىق تەشەببۇسىنى قەلبىدىن چىقىرىپ داۋاملاشتۇرۇپ كەلمەكتە. ئامېرىكا تىبەتنىڭ كىشىلىك ھوقۇقى ۋە نېگىزلىك ئەركىنلىكىنى ھۆرمەت قىلىشنى قەتئىي تەشەببۇس قىلىدۇ. شۇنداقلا تىبەتلەرنىڭ ھەر قانداق ئارىلىشىش بولمىغان ئەھۋال ئاستىدا دىنىي داھىيسىنى ئەركىن تاللاش ھوقۇقىنى قوللايدۇ. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت ئىشلار كاتىپى ماركو روبىيو بايانات ئېلان قىلىپ، دالاي لامانىڭ 90 ياشقا كىرگەنلىكىنى تەبرىكلىگەن بىر پەيتتە ھەم دالاي لاماغا ئەڭ گۈزەل بەخت تىلىدى. دالاي لامانىڭ تۇغۇلغان كۈنىنى خاتىرىلەش ئامېرىكا بىلەن جۇڭگو ۋە تىبەتنىڭ مەنىۋى داھىيسى ئوتتۇرىسىدا ۋارىسلىققا لاما تەيىنلەش مەسىلىسى بويىچە ئىختىلاپ پەيدا بولدى. دۆلەت ئىشلار كاتىپى ماركو روبىيو تەكىتلەپ مۇنداق كۆرسەتتى: دالاي لاما تىنچلىق ۋە ئىتتىپاقلىقنىڭ ئوبرازىدۇر. ئۇ داۋاملىق كىشىلەرنى رىغبەتلەندۈرمەكتە. ئامېرىكا تىبەتنىڭ كىشىلىك ھوقۇق ۋە نېگىزلىك ئەركىنلىكىنى ئىلگىرى سۈرۈشنى، ھۆرمەت قىلىشنى قەتئىي داۋاملاشتۇرىدۇ. 7-ئاينىڭ 2-كۈنى دالاي لاما ۋارىس قالدۇرۇش، لاما بەلگىلەش ئەنئەنىۋى تۈزۈمىنى يەنە داۋاملاشتۇرىدىغانلىقىنى كۆرسەتتى. جۇڭگونىڭ باياناتچىسى ماۋنىڭ ئىزباسارنى مەركىزىي ھۆكۈمەت تەستىقلىسى ھېساب، دەپ كۆرسەتتى. بۇنىڭغا قارىمۇ قارشى ھالدا پىكىر قىلغانلار. يۇقىرىقى خەۋىرىمىزدە جىددىي مەسىلە دەپ قارىغىنىمىزدا، مەسىلەن، ئارىلىقتا پىرېزىدېنت دونالد ترامپ جۇڭگونى زىيارەت قىلىدۇ، جۇڭگو شى جىنپىڭ ئامېرىكىنى زىيارەت قىلىدۇ دېگەن خەۋەرلەر ئارقا-ئارقىدىن كېلىشكە باشلىغان ئىدى. بۈگۈن بۇنىڭغا نىسبەتەن ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى دونالد ترامپ جۇڭگونى زىيارەت قىلىشى مۇمكىن، شۇنداقلا جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭ ئامېرىكىنى زىيارەت قىلىشى مۇمكىن، دەپ جاۋاب بەردى ۋەتەندىشىم. بۇ ئەمدى ئېھتىماللىق ئىچىدىكى ئىش. ئەمدى ئارىلىقتا سىلەرگە دېدۇق، قاچان دېگەنتۇق، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى دونالد ترامپ بۇ يىل 10-ئايدا جۇڭگونى زىيارەت قىلىشى مۇمكىن دېگەن ئىدۇق. ئازەربەيجان بىلەن رۇسىيە ئوتتۇرىسىدىكى زىددىيەت ئارىلىقتا بىر ئاۋىئاتسىيە. ئىككى ئارىلىقتا موسكۋاغا ئۇچۇۋاتقان ئازەربەيجاننىڭ ئايروپىلانى چۈشۈپ كېتىپ، بىر قانچە نۇرغۇن ئادەم دەيلى قازا قىلدى. شۇ كۈندىن باشلىغاندا جىددىيلەشكەن ئىدى. بۈگۈن ھەم ئەرمېنىيە بىلەنمۇ رۇسىيەنىڭ مۇناسىۋىتى جىددىيلەشكەن ئىدى. بۈگۈن بۇ ئۈچ دۆلەت، ياكى ئەرمېنىيە ئۆز ئالدىغىمۇ، ئازەربەيجان ئۆز ئالدىغىمۇ، ھازىر رۇسىيە بىلەنكى بولغان مۇناسىۋەت جىددىيلەشتى، دەپ يۇقىرىدا كۆرسەتتۇق، ۋەتەندىشىم. ئاندا دالاي لاما مەسىلىسى مۇشۇ ئارىلىقتا، مۇشۇ بىر ھەپتە ئىچىدە خەلقئارا كۈن تەرتىپىدە ناھايىتى جىددىي ئىش بولدى. پۈتۈن دۇنيا دىققەت قىلدى. مەسىلەن، لاما بەلگىلەش بۇ تىبەتلەرنىڭ ھوقۇقى ياكى لاما بەلگىلەش بۇ جۇڭگو ھۆكۈمىتىنىڭ ھوقۇقى. مۇشۇ كەسكىن مەسىلە بويىچە ئېلىشتى. ھېسابتا شۇنداق سوئال قويۇڭكى، لاما بەلگىلەش بۇ دالاي لامانىڭ ھوقۇقى نېمىشقا خېنەنلىك، خۇنەنلىك جۇڭگولۇقنىڭ ھوقۇقى بولىدۇ، ۋەتەنداش؟ ئادەتتىكى تۇرمۇش مەنتىقىسىمۇ شۇ، تۇرمۇشقا مۇناسىۋەتلىك سىياسەت مەنتىقىسىمۇ شۇ. لاما، بۇ تىبەتلەرنىڭ ئىشى. دىن، دىنىي ئېتىقاد، بۇ تىبەتلەرنىڭ ئىشى. ۋە شۇنىڭغا يارىشا ھازىر ياشىنىپ قالغان دالاي لاما ئۆزىگە ۋارىس بەلگىلەش ياكى لاما بەلگىلەش ئىشىدا ئۆزى قىلىشقا تېگىشلىك ئىشنى قىلىۋاتقاندا، بۇنىڭغا جۇڭگو ھۆكۈمىتى نېمىشقا ئارىلىشىدۇ؟ مەسىلەن، ئۇنىڭ تىبەتلەرگە قاراتقان ھۆكۈمرانلىق قانۇنىي ھۆكۈمرانلىقمۇ؟ بىز ئۆتكەندە دېدۇق، ۋەتەنداش، ئېسىڭىزدە بار. 2024-يىلى 2-ئاينىڭ 9-كۈنىدە ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت مەجلىسى ئاۋام پالاتاسى تىبەتلەرنىڭ ئۆز تەقدىرىنى ئۆزى بەلگىلەش ھوقۇقىنى خەلقئارا جەمئىيەت تارتىپ ئالدى. تىبەتلەر ئۆز تەقدىرىنى ئۆزى بەلگىلەش ھوقۇقىغا ئىگە دەپ كۆرسەتتى دېگەن ئىدۇق. شۇنداقلا شۇ يىلى، 2024-يىلى 6-ئاينىڭ 18-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ زىيارەت ئۆمىكى، مەسىلەن، سابىق ئاۋام پالاتا باشلىقى نەنسى پېلوسى باشلىقىدا ئاۋام پالاتا دۆلەت مەجلىسى ئەزالىرى ھىندىستاننى، دارامسالانى زىيارەت قىلدى. شۇ ۋاقتىدا مودى بۇ زىيارەت ئۆمىكىنى قوبۇل قىلىپ، بىر-بىرى بىلەن بىر-بىرلەپ كۆرۈشكەن ئىدى. ئۇنىڭدىن كېيىن 7-ئاينىڭ 12-كۈنىدە ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ سابىق پىرېزىدېنتى جو بايدېن تىبەت مەسىلىسىنى ھەل قىلىشنى ئىلگىرى سۈرۈش قانۇن لايىھەسىگە ئىمزا قويدى، قانۇنغا ئايلاندى. بۇ قانۇن لايىھەسىدە ھەم تىبەتلەرنىڭ ئۆز تەقدىرىنى ئۆزى بەلگىلەش ھوقۇقى بار دەپ بەلگىلەندى. دېمەك، ئامېرىكىنىڭ تىبەتلەر توغرىسىدىكى سىياسىتى بەلگىلىنىپ بولدى دېگەن گەپ، ۋەتەنداش. شۇ ۋاقىتتا مودى شۇنداق ئاكتىپ پائالىيەت قىلغان ئىدى. بۈگۈن ئەمدى دالاي لامانىڭ تۇغۇلغان كۈنىدە ھىندىستاننىڭ ۋەزىرى مودى يۇقىرىقىدەك تېلېگرامما يوللىدى. سىز بۇنى بىر قارىماققا توغرا تەرىپى قايسى دەپ چۈشەنسىڭىز، 1959-يىلى 3-ئاينىڭ 10-كۈنى دالاي لاما دارامسالاغا يېتىپ كەلگەن كۈندىن باشلاپ، ئامېرىكا قوشما شتاتلىرى ھىندىستان ھۆكۈمىتىنىڭ دالاي لاماغا سىياسىي پاناھلىق بېرىشىگە ھەيدەكچىلىك قىلدى. شۇنىڭدىن كېيىن شۇ ۋاقىتتىكى ھىندىستان ھۆكۈمىتى دالاي لاماغا سىياسىي پاناھلىق بەرگەن ئىدى، ۋەتەنداش. شۇنىڭدىن كېيىن دالاي لاما مەسىلىسىنى ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى ۋە كېيىنكى چاغلاردا ھەر نۆۋەتلىك ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى ۋە ئامېرىكىنىڭ سىياسىي ئەربابلىرى، جامائەت ئەربابلىرى ئىزچىل قوللاپ كەلدى. دالاي لاما دۇنياۋى قوللاشقا ئېرىشتى، ۋەتەنداش. ئەمدى ئاخىرقى ھېسابتا ھەممە قارار، قانۇن لايىھەلەر ئېلان قىلىنىپ بولدى. مەسىلە نېمە دېسە، ئەگەر ئەخلاققا تايانغاندا، راستچىللىققا تايانغاندا، ئار-نومۇسقا تايانغاندا، ئەگەر شۇنى بىلىدىغان بولسا، جۇڭگو ھۆكۈمىتى بۈگۈنكى كۈندە تىنچ يول بىلەن تىبەتتىن چېكىنىشى كېرەك. ئەسكەر چېكىندۈرۈشى كېرەك. ئۆزىنىڭ مۇستەملىكە سىستېما ئاپپاراتىنى، ئاپپارات سىستېمىسىنى چېكىندۈرۈش كېرەك ۋە تىبەتنىڭ مۇستەقىللىقىنى بىرىنچى بولۇپ ئېتىراپ قىلىپ، دالاي لامانىڭ قولىغا، يەنى ھىندىچىنى پىپول، تىبەتلەرنىڭ ھىندىچىنى پىپولىنىڭ قولىغا تاپشۇرۇشى كېرەك، ۋەتەندىشىم. بۇ خەلقئارا قانۇنلارغا ئۇيغۇن، خەلقئارا قانۇنلاردا بەلگىلەنگەن مۇستەملىكە مىللەتلەرنىڭ مۇستەقىللىقىنى قوللاش قاتارلىق قانۇنلارغا ئۇيغۇن، شۇنداقلا جۇڭگو كومپارتىيەسى ئۆزى ئىمزا قويغان بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ ئىككى پارچە قانۇنىغا تامامەن ئۇيغۇن. نۆۋەتتە جۇڭگو كومپارتىيەسى دالاي لاما بىلەن ئېلىشماي، ئەمەلىيەتتە جۇڭگو كومپارتىيەسىنىڭ خەلق ۋەكىللەر قۇرۇلتىيى يۇقىرىقى ئىككى قانۇننى، ئۆزى ئىمزا قويغان قانۇننى تەستىقلاپ، يولغا قويۇپ، ئىجرا قىلىشنى يولغا قويۇپ، تىبەتلەرنىڭ مۇستەقىل دۆلەت ئىكەنلىكىنى ئېتىراپ قىلسا، بۇ باشتا ئېيتقاندەك نېمە؟ ئار-نومۇسقا، ئەخلاققا رىئايە قىلغان ۋە شۇ بويىچە ئىش قىلغان بولىدۇ، ۋەتەنداش. ھازىر ئەمدى ئەڭ ئاخىرىدا بىر ۋەزىيەت، بەزى مىش-مىش گەپلەر ئوتتۇرىغا چىقىپ قالدى ھازىر، تور بېتىدە كەلدى. مەن بۈگۈن بۇنى سىلەرگە يېزىپ كەلدىم. نېمە دەپتۇ بۇ مىش-مىش گەپلەر دېگەندە، خانىشتىن كېيىنكى ۋەزىر، يەنى ھازىر پادىشاھ دېسە، رەئىس شى جىنپىڭنى، ئۇنىڭ خانىشى فېڭ لىيۈەن ۋاڭ لىۋەندىن كېيىن ۋەزىرلىك ئورنىدا تۇرالايدىغان كىشى دېگەن گەپ، ۋەتەنداش. بېقىۋالغان بالىسى ياكى بۇ ئەمدى كىنايە بولۇشى كېرەك. شۇ ئائىلىدە بېقىۋالغان بالىسى ما شىڭرۇي كېلىپ چىقىشى تۆۋەن، لېكىن مۇھىم ئورۇندا ئىشلىتىلگەن. مۇھىم ئورۇندا ئىشلىتىلگەن دېگەندە، ئۇنىڭ بۇرۇنقى خىزمەتلىرىنىڭ قانداق بولۇشىدىن قەتئىينەزەر، ئەڭ مۇھىمى شى جىنپىڭنىڭ ئۇيغۇرنى قىرغىن قىلىش، بۇ يەردە ئېتنىك قىرغىن قىلىش، مۇنداق ئېيتقاندا تەبىئىي مىللەت، تەبىئەتتىكى مىللەت ئۇيغۇرنى قىرغىن قىلىش بىلەن خاراكتېرلەنگەن ۋە شۇ ئىشنى ئىشلىگەن ما شىڭرۇي سىياسىي بيۇروغا يول ئالدى. دېمەك، سىياسىي بيۇروغا بۇرۇن ۋېيۋەن ئەزا بولسا، بۇ قېتىم سىياسىي بيۇروغا دائىمىي ھەيئەتلەر قاتارىغا ئورۇن ئالدى. بىر ئادەمنىڭ قول ئاستىدا ئىشلەيدۇ ياكى 1000 ئادەمنىڭ ئۈستىدە ئىشلەيدۇ. شى جىنپىڭ ئۈچۈن شىنجاڭغا جان تىكىپ ئىشلىگەن ئىدى بۇ كىشى. بۇ خەۋەر ماتېرىيال تور بېتىدە 7-ئاينىڭ 6-كۈنى يەكشەنبە ئېلان قىلىندى، ۋەتەنداش. بۇ ئاجايىپ خەۋەر جۇمۇ. مەن شۇنداق قىلاي، قارايمەن، كېيىن بۇنى كۆرىمىز. ما شىڭرۇينى شىنجاڭدىن يۆتكەپ كېلىپ، ئۇنى بۇ قېتىم سىياسىي بيۇروغا ئېلىپ كىرىش ئېنىق خەۋەر ئەمەس جۇمۇ، ۋەتەنداش، ئېنىق خەۋەر ئەمەس. ئېلىپ كىرىش، سىياسىي بيۇروغا ئېلىپ كىرىش دېگەن سۆزنىڭ ئۆزى، بۇ ئاجايىپ بىر ئىش بولىدۇ، ۋەتەنداش. يامغۇر يېغىپ كەتتى مۇشۇ، قاراڭ، كۆرۈڭ، كۆرۈڭ.